السلام عليڪم پيارا ساٿيو اميد ته خوش هوندؤ اڄ اسان وٽ جيڪو غزل پهتو آهي ان جي چونڊ ڪئي آهي اعظم جانوري ڪراچي کان سو غزل آهي سارنگ نظاماڻي جو تان دوستن جي اڳيان شيئر ڪيون ٿا ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو ته جيئن بهتر کان بهتر شاعري توهان تائين اسان پهچائي سگهون غزل عرض آهي رفيق آهن رقيب ٿي پيا وفا جا چهرا عجيب ٿي پيا رفيق آهن رقيب ٿي پيا وفا جا چهرا عجيب ٿي پيا حيات جن جي نصيب پرور نصيب مان بد نصيب ٿي پيا، رفيق آهن رقيب ٿي پيا، وفا جا چهرا عجيب ٿي پيا. اڳي اسان جا حبيب ها جي اسان جي دل جا طبيب ها جي اڳي اسان جا حبيب ها جي اسان جي دل جا طبيب ها جي اهي اسان کان پري رهن پيا الائي ته ڪنهن جي قريب ٿي پيا رفيق آهن رقيب ٿي پيا وفا جا چهرا عجيب ٿي پيا. امير دل جا غريب ماڻهو غريب هوندي امير آهن. امير دل جا غريب ماڻهو غريب هوندي امير آهن. غريب دل جا امير ماڻهو امير هوندي غريب ٿي پيا. رفيق آهن رقيب ٿي پيا. وفا جا چهرا عجيب ٿي پيا. علم ادب جو ذرو نه آهي وڏي ننڍي جو لحاظ ڪونهي. علم ادب جو ذرو نه آهي، وڏي ننڍي جو لحاظ ڪونهي، عقل کان وانجهيل عليل ماڻهو، اهي به هاڻي اديب ٿي پيا، رفيق آهن، رقيب ٿي پيا، وفا جا چهرا عجيب ٿي پيا. لفظ لفظ ۾ لفاظ جيڪي، وڏا وڏا به ڪن ٿا خطاب جيڪي، لفظ لفظ ۾ لفاظ جيڪي، وڏا به ڪن ٿا خطاب جيڪي، هتان هتان جون ٻڌائي ڳالهيون، وڏا سي عالم خطيب ٿي پيا، رفيق آهن رقيب ٿي پيا، وفا جا چهرا عجيب ٿي پيا. مڃيوسين سارنگ سچو به آهين، مگر حقيقت اها به آهي. مڃيوسين سارنگ سچو به آهين، مگر حقيقت اها به آهي، سچائي هاڻي گناهه ٿي پئي. اڀا سچن لئه صليب ٿي پيا، رفيق آهن رقيب ٿي پيا، وفا جا چهرا عجيب ٿي پيا، حيات جن جي نصيب پرور، نصيب مان بد نصيب ٿي پيا. مهرباني دوستن جي.